j'arrive à parler devant les gens. Les personnes je suis fière de quelque chose qui va exploser. Je كتكون باغا تلقاو ايمان في واحد لو كوان كتبكي. شي حاجه اللي انا كنحماق عليها jusqu'au bout. 3 2 1 إيمان تيليتي عرفينا براسك. إيمان تيليتي 22 سنة. بديت في الدومين ديال السينما à l'âge de 9 ans. Que j'ai intégré Allah, j'avais l'âge de 15 ans. 7 ans في الجمعية en quelques mots. 7 ans c'est pas quelque chose facile ماشي شي حاجة اللي كيجمع غير الفم، كيجمع غير الفم وي، ولكن 7 ans داز فيها le sourire, البكا، المدابزة، tout ce que vous voulez دازت في هاد 7 ans هادي. علاش 7 ans وعلاش طابالاش؟ ما عرفتش لقيت دي بيرسون اللي يحببوني في المسرح. ديجا جي تروفي حمزة، جي تروفي إلهام، سي مون يونيفير. شي حاجة اللي أنا كنحماق عليها، امبوسيبل دو لا لاشي ميمكنش. واش tu vas pas lâcher في l'avenir؟ صراحة جاوني بليزيور اوكازيون باش نقدر نخرج من لاسوسياسيون كاريمون، مي ما عرفتش ندرت بليا تيبيخ بقيت لاصقة معاكم. لا امبوسيبل، جو سوي لا جوسكو بو. كيفاش كتشوفي l'avenir تاعك في الجمعية؟ Enfin, pour l'avenir de l'association, كنشوف راسي tant que responsable. Déjà, Hamza عطاني plusieurs occasions باش ندير des ateliers ديال les enfants. Donc pourquoi pas نكون ندير des ateliers pour des personnes plus professionnelles. اشنو زاد تنصح في حياتك هاد 7 سنين إيمان؟ بصراحة زادني بزاف، مي فريمون بزاف ديال الحوايج في حياتي. La première c'était أنا je suis une personne اللي ديما مربعة، ديما كتخبى وكنبانش. دونك خرجت شفت الناس، شفت دي بيرسون من المغرب كامل، من لو موند انتيي. Ça m'a aidé beaucoup moi personnellement. J'ai confiance en moi. J'arrive à parler devant les gens. كنقدر يكون عندي دي ديبا وكنقدر ناسومي الهضره ديالي، chose que je ne faisais pas avant. دونك بصراحه زاد ليا بزاف في حياتي وباقي غيزيد ليا بزاف في حياتي، سورتو بيرسونيلمون. إيمان dernièrement كانت واحد لا بتيت بوز، إمتى لو غران روتور؟ Je suis toujours là avec vous, je ne lâche jamais Allah, je vous le dis comme ça. Bénikum. Et pour le grand retour, c'est prochainement. ميساج او نوفو الناس اللي غيدخلوا، اشنو باغي تقول لهم؟ بغيت نقول لهم بلي جو سوي فيير دو، باسكو ديجا انا ما عمرني شفت دي بيرسون باغي اللي بغاو يخدموا، يسون لا يقدروا يجيو مع 6 الصباح مع 12 الليل، يزون با دو بروبليم، يسون لا ينو لاش غيان. ما عرفتش انا هاد لي بيرسون بالضبط جو سوي فيير دو، مي فريمون. إيمان اشنو هي الحاجة اللي مازال ما درتيهاش مع الجمعية وباغا ديريها مستقبلا؟ C'est voyager à l'étranger, c'était la chose اللي كنت بغيتها بزاف ديال المرات، mais ça n'a jamais pu y arriver suite à des raisons personnelles et professionnelles. Mais أنا باقي معاكم، باقي شادة. Je ferai une participation, pourquoi pas des participations à l'étranger, pourquoi pas pour présenter le Maroc. L'expérience FITAS en quelques mots. FITAS c'était un rêve اللي تحقق بالإرادة، بالعزيمة ديال واحد الشباب اللي كانوا طموحين بزاف. سيتي ان فيت فيتاس واحد الحاجة اللي كنا كنطمحوا ليها دوبوي لو ديبي ديال لاسوسياسيون. سيتي شي حاجة اللي غادي كيك شوز كي فا اكسبلوزي. اي سي واحد ما عرفتش، جو سي با كومون vous expliquer l'expérience, mais ما كتنساش كاع لي زيديسيون. جيتي لا et je serai toujours là pour les prochaines éditions inchallah. L'expérience Milbourg, Saïd William Swift, en quelques mots. يوغ إلسكاردي. سي واحد l'expérience اللي كانت زوينة. كان لو فواياج لا سويد mais j'ai pas pu être là à cause des bon pour des raisons personnelles, mais هادوك الناس سي دي بيرسون اللي حسينا بهم بحالنا. سي هما من عندهم في لا سويد وحنا عندنا في المغرب. سي كيك شوز كي غاتاشي. L'expérience de la Peace Day, la journée mondiale de la paix. C'était la journée de la paix, effectivement. 12 فيها واحد les moments inoubliables. D'ailleurs, Hamza Sbahi, il était nommé Saphir Salam. Et c'était quelque chose de bien, c'était magique. L'expérience de l'improvisation théâtrale. L'improvisation, c'est toute ma vie. Alors, أنا عندكم واحد l'anecdote. أنا j'étais toujours في les improvisations اللي كنا دوزنا. C'était des matchs d'improvisation contre la France. Avant ما نطلع لا سين كتلقاو إيمان في واحد الكوان كتبكي. علاش كتلقاو كتقول لهم لا أنا ما غاديش ندوز، أنا خايفة. Et au final كتلقى إيمان sur la scène وكدير un bordel.
Le club de théâtre de l'association 2014-2016. C'est tout le début اللي عمرو ما غادي تنسى parce que c'est différent إلى دابا parce que دابا il y a واحد لا جينيراسيون اخرى et tout mais حنا on était peu وكنا كنديروا شي حوايج اللي ديك الساعات في هذاك المومون بالضبط كانوا كيجيوني شي حوايج اللي واو مي دابا نقدر نديرهم وانا عيني مغمضين. يلا دانس كلوب. وي ما يمكنش عجاله خلي لي واحد الدقيقه عافاك. سيتي لو ديبي ديال يلاه كنا بدينا بلو تياتر اي لا دانس. Moi j'étais plus sur la danse et en final je me suis trouvée في le théâtre. سالو كيلي. Je t'aime. حسام. فرقه ديال المدينه اللي كنحترم مي جو leur souhaite tout le courage mais je suis راجعه. Écoute عبد الهادي. دادا écoute عبد الهادي c'est une personne اللي دوزت معاه l'enfance ديالي كلها. C'est une personne اللي كبيره بزاف ماشي في لاج مي اون بيرسون ثقيله. غني لنا بالهنديه. علاش तुझसे रब दिखता है यारा मैं क्या करूं तुझसे रब दिखता है यारा मैं क्या करूं je suis pas une chanteuse ما تضحكوش عليا الناس ما تضحكوش عليا الناس. يلا هرنفرو زوم تشكرني باش دي تشكيل ما دريم التياتر خدمت جديد اتعرف نسو جايون ما تكتاش ما جايون دراو تيني غلعيد من مباركيس لهنا دراح.